الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين. درسنا الأول سيكون إن شاء الله حول expressing obligation and lack of obligation. Lack of obligation هي absence of obligation. Expressing obligation. We use two expressions to express obligation. Must and have to. جوج ديال العبارات must and have to بالنسبة لنا في الجدول المشترك عندهم نفس المعنى، يعني في الامتحانات ديالنا نستعملوا must أو نستعملوا have to بحال بحال، ولكن لا بأس نذكروا بعض الفروقات اللي بيناتهم. هذه العبارتين كنستعملوهم للتعبير عن ما هو مفروض أو ضروري، جوجهم كنستعملوهم باش نعبروا على ما هو مفروض أو ضروري. Expressing lack of obligation or absence of obligation. To express lack of obligation, we use two expressions. Needn't, don't have to. بالنسبة لنا احنا في الجدع مشترك استعملنا needn't أو استعملنا don't have to بحال بحال، ولكن لا بأس نذكروا بالفرق اللي بيناتهم من بعد. هذه العبارات كنستعملهم للتعبير عن ما هو غير مفروض أو غير ضروري. So, the affirmative forms are must and have to. The negative forms are needn't, don't have to. So, let's start with the affirmative forms. Let's look at these three examples. The father says, "You are still sick. You must stay in bed." The teacher says, "People must respect their neighbors." Jamal says, "Leila is tired. She must have some rest, or she must take some rest." الثلاثة ديال الجمل كيعبروا على شي حاجة اللي ضرورية أو إجبارية، ولكن من وجهة نظر المتكلم اللي هو الأب أو الأستاذ أو جمال، ماشي من وجهة نظر شي جهة أخرى. So the father says you must stay in bed. بالنسبة للأب، هذا الشخص، هذا الابن أو الابنة دياله، يجب عليه أن يبقى في السرير لأنه مريض. بالنسبة للأستاذ، people must respect their neighbors. الرأي ديال الأستاذ هو أنه يجب على الناس احترام جيرانهم، هذا رأي ديال الأستاذ. جمال says Leila is tired, she must take some rest. بالنسبة لجمال كيشوف بأن ليلى متعبة وكيقول خاصها ضروري تاخد شوية ديال الراحة، وهادشي تلاتة ديال الآراء كيبقاو آراء ديال هاد الناس هادو. Now let's move on to the second set of sentences. The father says we have to stay at home these days because of coronavirus. The teacher says baccalaureate students have to take a national exam in English. Jamal says Moroccans have to drive on the right side of the road. هادو ثلاثة ديال الجمل كيعبروا على ما هو إجباري وما هو ضروري، ولكن ماشي من وجهة نظر الأب أو الأستاذ أو جمال، من وجهة نظر جهات أخرى. ربما كاين قوانين كتفرض هاد الشيء هذا. Now the father says we have to stay at home these days. كيقول بأننا نحن مجبرين أننا نبقاو في ديورنا هذه الأيام. علاش؟ لأن السلطة فرضت أننا نبقاو في ديورنا حماية لنا وحماية المواطنين الآخرين. الأستاذ يقول baccalaureate students have to take a national exam in English. الوزارة هي اللي فرضت هذا الامتحان ماشي الأستاذ، إذا هنا الإجبار أو الضرورة بسبب الوزارة وليس بسبب المتحدث اللي هو الأستاذ. Jamal says Moroccans have to drive on the right side of the road. هذا ماشي رأي ديال جمال، هذا واقع، المغاربة خصهم يصوبوا على اليمين ماشي على اليسار، وهذا قانون في المغرب ماشي جمال اللي دايرو، جهات أخرى اللي دايرها. إذا هنا الفرق ما بين must and have to. must هو إجبار أو ضرورة كتعبر على رأي ديال المتحدث. بالنسبة ل have to شي حاجة إجبارية من وجهة نظر جهات أخرى غير المتحدث، المتحدث غير كينقل هذيك الفكرة. Now let's move on to the negative forms.
have to has got a negative form. It is don't have to. ولكن ما كنقولوش دائما have to and don't have to. يمكن نقولوا has to doesn't have to. امتى كنقولوا الاولى وامتى كنقولوا الثانيه؟ We say have to when the subject is I, you, we or they. For example, I have to go. You have to stay. We have to sleep. And we say has to when the subject is he, she or it. For example, he has to go. Jamal has to go. She has to sleep. Leila has to sleep. So the negative form of has to is doesn't have to. The negative form of have is don't have to. What is the negative form of must? Is it mustn't? No, it is not. Must expresses obligation. It expresses necessity. And the opposite is lack of obligation, lack of necessity. So what we need here is needn't, not mustn't. عبارة mustn't ماشي هي ضد أو the negative form ديال must. لأن must كتعني شي حاجة إجبارية والعكس ديالها شي حاجة اختيارية. وإذا بغينا نعبر على شي حاجة اختيارية كنستعملو needn't ماشي mustn't. mustn't كتعبر على شي حاجة اللي ممنوعة المنع ميمكنش نديروها. والضد ديال المنع ماشي هو الوجوب أو الضرورة. ضد ديال المنع هو الإذن أو السماح بالشيء. وبالتالي must and mustn't ما بيناتهمش علاقة. واحدة ماشي ضد ديال الأخرى. إذا العكس ديال أو the negative form of must is needn't. Something is necessary and something is not necessary. If something is necessary, we use must. If it's not necessary, we use needn't. Let's look at this first set of sentences. The father says, tomorrow is Sunday. You needn't go to bed early tonight. الأب كيقول بأن الحد ماشي ضروري باش ولدو يمشي ينعس بكري. هذا رأي ديال الأب. The teacher says, you needn't understand all the words in the text. الأستاذ كيقول للتلامذ بأنه ماشي ضروري باش تفهموا كاع الكلمات اللي في النص. جمال says, ليلى is excellent at physics. She needn't take extra classes. جمال كيقول بأن ليلى مزيانة في الفيزياء ماشي ضروري باش تدير الساعات الإضافية. هادو ثلاثة ديال الآراء ديال هاد الناس هادو. الرأي ديال الأب والرأي ديال الأستاذ والرأي ديال جمال. داكشي علاش استعملنا عبارة needn't. Now let's look at the second set of sentences. The father says, tomorrow is Sunday. You don't have to wake up early. الأب كيقول لولدو غدا السبت. أنت ماشي مجبر باش تفيق غدا بكري. علاش ماشي مجبر؟ لأن الدري أصلا مجبر أنه يفيق بكري الاثنين والثلاث والأربعة والخميس والجمعة. يعني كاين واحد القانون كيفرض عليه يفيق باش يمشي يحضر القراية ديالو. إلا مشى معطل غادي يرجع. ولكن نهار الأحد هذاك القانون ما طبقش عليه. إذا هو ليس مجبر. شكون اللي كيجبر على التلميذ أو ما يجبروش؟ ماشي الأب. قانون ديال المدرسة. The teacher says, in my school, students don't have to wear school uniforms. في بعض المدارس التلاميذ مجبرين على أنهم يلبسوا الزي الموحد. ولكن في المدرسة هذه ما كاينش هذا القانون. إذا التلاميذ ليسوا مجبرين على ارتداء الزي الموحد. وهذا الإجبار وعدم الإجبار ما عندوش علاقة بالأستاذ. عنده علاقة بجهات أخرى. جمال says, ليلى doesn't have to apologize. It's not her fault. كاين شي جهات كتفرض على ليلى أنها تعتذر. ولكن جمال كيقول بأن ليلى ليست مجبرة على الاعتذار. لأن الخطأ ماشي ديالها. وهذا الشيء ما عندوش علاقة بجمال. إجبار ليلى على الاعتذار وعدم إجبار على الاعتذار ما عندوش علاقة بجمال. عنده علاقة بجهات أخرى. نمروا الخلاصة ديال الدرس ونتمنى نكونوا استوعبناه. We use must and have to express obligation and necessity. Must
تعبر عما هو واجب أو ضروري من وجهة نظر المتكلم فقط. يعني واحد الشخص اللي استعمل عبارة must في شي جملة، فهو بحال اللي كيقول لنا في رأيي هذه الحاجة ضروري تكون أو واجبة، وكتبقى وجهة نظر ديالو. have to مختلفة شوية، تعبر عن ما هو مفروض من طرف شخص أو جهة غير المتكلم. يعني حتى هي كتعبر على شي حاجة اللي مفروضة أو شي حاجة اللي ضرورية، ولكن من وجهة نظر طرف غير الطرف المتحدث، وفي الغالب كتكون بسبب قانون معين أو بسبب ظروف معينة. needn't and don't have to، هاد جوج عبارات كيعبروا على أنه واحد حاجة ماشي ضرورية أو ماشي إجبارية. needn't تعبر عما هو غير واجب أو غير ضروري من وجهة نظر المتكلم. يعني واحد المتكلم إذا تكلم وقال needn't، بحال اللي كيقول لنا في نظري هاد الحاجة ماشي ضرورية. بالنسبة ل don't have to ماشي مسألة رأي، بحال الشكل ديال have to اللي كنقولوا don't have to، مسألة ماشي مسألة رأي. تعبر عما هو غير مفروض من طرف شخص أو جهة غير المتكلم، يعني كاين شي جهة هي اللي كتجعل هذيك الحاجة غير مفروضة. الدرس ديال اليوم انتهى، شكرا على تتبعكم وإلى فرصة قادمة إن شاء الله.